On va première, on ne peut pas le déjà avant. Alors, s'il vous plaît, CTRL SHIFT O. Alors, s'il vous plaît. Normalement, n'importe quel frame doit étendre la classe JFrame, okay? Et non pas la classe frame, parce que la classe frame, c'est la classe. À chaque fois que vous voyez G quelque chose, c'est la classe de swing. À chaque fois que vous voyez quelque chose directement, ça veut dire label, bouton, je ne sais pas quoi, frame, etc., ce sont des composants de AWT. Okay? Donc ici, c'est une action listener. Bon, généralement, on ne le fait pas comme ça. Ça, c'est l'action. Dès qu'on clique sur un bouton, une action automatiquement va être déclenchée. Okay? Alors, qu'est-ce qu'il a déclaré ici? Il a déclaré un bouton P1. Il a associé l'action en question. Alors, une fois que tu implémentes l'interface action listener, tu dois redéfinir une méthode qui s'appelle action performance. Ça veut dire une fois que je clique, cette méthode va être invoquée. J'espère que c'est clair. Alors, je clique. Le bouton, j'avais associé le bouton à 10. 10, ça veut dire quoi? Ça veut dire la méthode test JFrame. Ça veut dire quoi? Ça veut dire ce action listener en cours. Ça veut dire automatiquement, dès que je clique sur le bouton P1, automatiquement, j'aurai l'invocation de quoi? De la méthode action performance. Okay? Mais généralement, الناس ما تيديروش هكا. Généralement, الناس ما تيديروش هكا. تحيدوا هذه. لحقاش ايماجينو بان عندي انترفاس فيها بزاف د الباط. اوكي؟ كومون جو فير؟ نحيد الامبليمنت هكا. وتندير اد وتنقول ليه هنا نيو. تنقول ليه اكسيون ليسنر وهنا جو ريديفيني هاد بي 1 جو ندير في لاكسيون. هنا ندير اس اوت بوطون 1 P1 cliquet. Alors, par rapport à l'action, شو واش كندير؟ لاكسيون تاع بي 1 هي نفس لاكسيون تاع بي 2 هي نفس تاع لاكسيون بي 3 هي ديك الاكسيون بيرفورمانس اللي كاينه في الخارج. شفتوا شنو كندير ولا لا؟ سكي با لوجيك. ثلاثه الباط عندهم نفس لاكسيون، علاش كاين هو بثلاثه علاش؟ راه بوطون واحد هذاك. دونك اشاك فوا اون دو فير نيو اكسيون ليسنر نيو اكسيون ليسنر et j'ajoute l'action on redéfinit sur la méthode action performance. كاين هادشي حشومه بقات كتب انا في هادشي من مولي كان. Alors, Néo, action performante, où je dois. Alors, s'il vous plaît. Et là, je veux créer un G-panel et non pas un panel. Alors, G-frame, c'est le grand composant. Okay? Et dans chaque bloc de l'interface graphique, je vais faire ce qu'on appelle un G-panel. G-panel, je ne sais pas. Il y a dit, partie de l'interface graphique, il y a tout là. Il y a تنفرشوا كيف سميتها؟ بلاد تنفرشوا؟ لا سميتو زربية واحد الزربية صغيرة. Donc il y a s'il vous plaît. Donc je vais continuer s'il vous plaît. Donc je vais pas faire bouton mais plutôt quoi? J-bouton. Donc J-bouton. Et on va préciser le label du bouton au CTRL SHIFT O qui permet de faire un import. Ça marche? Donc par la suite, alors ici, P1 cliquet, P2 cliquet, المهم مقروحين برومو مقروحة. Alors, alors j'ai panel. Donc, je vais faire le composant à swing et non pas le composant de AWT. CTRL SHIFT O. Eclipse, là, CTRL SHIFT O. Donc, peut-être que je variable majuscule c'est Alt SHIFT R. Il a pris tout c'est CTRL R. C'est هذا panel. Donc حطيناهم لي بانل. هذا البانل حطينا فيها ضبطينا في بي 1 بي 2 بي 3. اوكي باغ لا سويت 10 هو شكون هو الفريم لحقاش cette classe elle hérite de la classe frame. Donc le 10 c'est le frame. Donc 10.add panel وعطيتها في الوسط داكشي اللي واعد السانتر. باغ لا سويت لقات واحد البانل اخر ما عرفتش باه والله ما عرفتش باه بغيت ندير فيه لابيل ما عندنا ما نديرو حنا بغينا نشوفوا هذوك البانلات. Le raccourci CTRL SHIFT C qui prend les twins. Ok?
هذا من الشيطان الرجيم اش يدير هذا السيد هذا اكسيون بيرفورمانس غادي نحيدها بيسكو ما بقاش يتامبليمونتي لاكسيون ليسنر وفي المين شنمشي ندير تنعيط على الفريم ديالي اوكي جو لانستونسي ولكن ما تتبانش انت تنستونسي ما تتبان تقول لها سيت فيزيبل ترو باش تبان اوكي écoute. Donc, je vais l'instancier et par la suite, je vais le rendre visible. J'exécute. S'il vous plaît, bouton, s'il vous plaît. هذا bouton, si vous voulez accéder à هذاك البوطون تقيسو من شي قنت اخر خاصك تديكلاري كوم فاريابل الفوق ما عرفتش فهمتوني ولا لا هنا الفوق كوم فاريابل دانستونس هنا ديكلاري بي ان ماشي ديكلاري كوم فاريابل لوكال في وسط الكونستركتور ورا داروا فاريابل لوكال في وسط الكونستركتور لاحظوا الناس العاديين تيديكلاراو هنا تكتبوا جي بوطون بي ان ايكال نيو جي بوطون كوم سا الا بغيت اكسيدي ليه من شي قنت اخر تبي اكسيدي مي سينو راه فاريابل لوكال ما تقدرش تاكسيدي ليه هو هذا Alors, s'il vous plaît, donc je clique sur P3 et je vais regarder le console P3 cliquer. Donc vraiment ça marche. Maintenant, je vais construire un label et je vais agir le label. Une fois que je clique, il va nous afficher P1 clic. Mais non pas dans le console, mais plutôt dans l'interface graphique. Ça marche. Donc je vais maintenant créer un label et je vais agir sur le label en question. Bien évidemment, je vais déclarer le P1, P2, P3 comme étant des variables de... Il y a une grande méthode qui s'appelle init. Et au sein de cette init, on fait une méthode qui s'appelle init actions. Ok? Alors, on va voir. Donc, private void, init. Et au sein de cette méthode, je vais appeler init actions. Alors, cette init, هي qui permet d'initialiser l'ensemble تاع les attributs ديالي et les méthodes ديالي. OK? هاد init actions ما كايناش غنكريها. Alors init actions ça n'existe pas, je vais la créer. Comment je vais? Je vais initialiser trois actions. P1 et P2 et P3. Donc init P1 entre parenthèses init come on init P2 init P3. Donc ça c'est P2, ça c'est P3 et je vais initialiser le tout. Donc je vais créer trois autres méthodes. Bon, bla ma نديرو مالو. Et pour ne pas un petit peu surcharger mais vraiment في البراتيك فاش كانوا الناس يخدموا بهادشي راه هكا كانوا تيجيروا فاش كانوا الناس يخدموا مابقاش يخدموا بهادشي. Donc j'initialise tous les actions dans une seule méthode. Init actions كلهم شي بوطون لا. Donc je vais faire J bouton 1 J bouton s'il vous plaît voilà new J bouton بطبيعة الحال s'il vous plaît donc تنعيط على هاد init تنعيط على init actions ok و init actions j'initialise l'ensemble des actions ديالي ok sinon بغيت تكتبوا هادشي بجافا 8 نقدروا نكتبوا هادشي بجافا 8 نوريكم جافا 8 كيفاش دار جافا 8 تيجي هادشي ساهل c'est encore mieux. شوف كيف ندير لها بجافا 8 فلاش خلاص نجيت دونك اكسبريشن ندير هكا ها هادشي ما تيخدموش به بلا صافي سمحوا لي مسامحه لا قال لك حرام هذاك الشيء ما تخدموش به نتوما حرام تطلعوا نجي ان شاء الله نوري لكم نتوما يتامى ça marche. Donc j'initialise mes actions ou ça me génère à l'aide init هنا. OK? Ou init, j'initialise pas simplement les actions, mais aussi j'initialise l'interface graphique. Donc تكون عندي les actions بوحدهم تنعرفهم فين كاينين وتنعرف الانسازاتهم l'interface graphique جي بانيل البوتينات هادي ديال كولور روز روج etc. Donc هذا كامل واش je vais l'isoler dans un code à part سميتو اش l'isolation c'est alt shift m. Alt shift M, ça permet de créer une méthode. Alt shift. Alors, je vais l'appeler init. Init quoi? Init graphical user interface. Init GUI. تنجي لها هكا. وهذا كاملة كنهزها تنحطها فوسط init. Donc فوسط init, j'initialise deux choses.
j'initialise les graphiques user interface et par la suite j'initialise les actions. Ok, donc تندخل عندي هنا par la suite ندخل هنا je fais simplement le titre نتاع الجي فريم ديالي mais en plus de ça ضغط على init فيها كلشي. Deux parties, j'initialise le graphical user interface, par la suite les actions. Et par la suite, bien évidemment, je dois agir à les actions. C'est vraiment le concept pivot qu'on va manipuler. Donc, entre l'init GLE, entre exactement l'init action. Donc, là, on déclare j'ai texte, j'ai label, je dois le modifier. Et, je te vois ce qu'il dit. Là, je te vois le gars qui dit le bouton input. Ouais, l'action. اكسيون وحده ثلاثه الباطن تيشوف لاكسيون منين جات البوطون 1 ولا بوطون 2 ولا بوطون 3 تقول لي في بوطون 1 في بوطون 2 باطاش المهم كتجي واحد الحاجه عبيطه كتجي اوكي دونك ليطاب اللي مورا الشباب باش بغينا نديرو بلا نقادو اللابيل ديالنا اوكي نورمال اللابيل بنديرها في جرافيك يوزر انترفيس خصني نديرها كنعرفها فين كاين اوكي شباب الله يرضي عليكم سمعني الله يرضي عليكم الشباب دونك كنهزو حتى معاهم في البانل ولكن في باتشي في الويست داكشي درتي بانل اخرى بانل التكست لا اله الا الله محمد رسول الله لا اله الا الله محمد رسول الله حطوا بالبيكسلات تقول لي البوزيسيون اكس و اي ولكن بطبيعه الحال ما يمكنش ندير اكس و اي وندير المعلم المتعامد تاع التيكارسي كنجرب نيت بيز ولكن قد داكشي بقى انا قالت لي المعلم التيكارسي وندير اكس و اي الاسقاط بتوازي مع بعض الافاصيل سكوت اكسبونس لاي اوت كدا طق هو زاد اللابيل الوغ هاد اللابيل غنمشيو نطلعوا الفوق بيسكو جو فو اجيغ عليه اوكي وما بغيتي فيه والو هاد اللابيل نو بوتون كليكت كليكي سور لو بوتون سير بحال دونك ها وزدناه للكيس اوكي زدناه وهذا زدناه للكيس الوغ s'il vous plaît j'espère que هذه كلاغ قالت لنا واحد البانل اخر حطيناه في السنتر درنا واحد اللابيل خشيناه في وسط هذاك البانل اي باغ لا سويت ازوتينا البانل من الفريم شي فريم فاشا فو فويي 10 بوان ça veut dire que je vais ajouter au frame alors par la suite جبت l'ouest est ما نخدموش بهذا الشيء est sud nord تحليل بيضين نو نخدمو بلي بيكسل اكس و اي مي بيان ايفيدامون فيزيوالمون هكا انا بديت ما يمكنش نعرف اكس و اي لا تيجي دور النيت بيس جر وتيحط لك الاكس و بوحدو مارش دونك باغ لا سويت جو دوا اجير على لو لابيل دونك اون فوا نقول ليه لابيل جو في فيغ ال الوغ جو دوا ديكلاغي لابيل الفوق الوغ فين هو لابيل غنحطو الفوق بيان ايفيدامون دوك كلهم خصهم يكونوا اش برايفات والكيتار والسيتر والهبات عادي لي زاتريبي كلهم خصهم يكونوا انكابسولي الوغ une fois que je clique هنا خصني نقول هنا L point set label set text عندنا شي راجيم set text عرفاش انا هو انت عرفاش نعبط انا بحال لقيت انت ال كنتي مذاكر فاريابل لوكال وكنت تمشي اكسيدي من تما هو غير لوكال فاصل الكونستركتور تبقى هي اكسيدي خصك تطلعو لفوق عبط ولا بغا نسميو دابا نسميو لابيل طلع لفوق دابا نديرها نطلع الت شيفت اخ ماي لابيل الوغ بي 1 كليكت بي 2 كليكت بي 3 كليكت الوغ جو في كليكي جو في اكزيكوتي ران جافا ابليكيشن يا ربي السلام سكوت غادي كونتينر بارنت اتسلف اجوتي الكونتينر لراسو سكوت قال حيدت المي اجوتي الكونتينر راسو فين اجوتي الكونتينر راسو انت داير شي حاجه هنا في هذا انيت جرافيك يوزر انترفيس سكوت قلتي البانل سقتيه اجيتي البانل راسو شتي كي داير ليه اجيتي البانل راسو العبيط سكوت قالك بالتسميه 10 بوان يعني جي فريم اللي اجوتي لها البانل هذا جي فريم ماشي البانل اللي اجوتي البانل راسو ما كاينش دايرها سكوت لكن قلت معك بحال قلتي هو اللي طلع عليك لا ماشي هذا دابا بدلت انا هادشي والله ما كنطلع عليها الوغ سيبل لي ماشي هي هادشي لا
ياجي شوف الله يرضيكم ها هو نو بوتون كليك تشتوه نو بوتون كليك تكسكي وراه هذا تبان لكم عندي ما ندير لكم المهم ثقوا فيا بي 1 كليكت الفيديو راه خدامه فيه بي 2 كليكت بي 3 كليكت خدمات اش بغيتي ها شنو هو؟ شحال كاين اللي ولا سالينا الفيديو